مالڪ عيب ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي ڀلا. ڏينهون ڏينهن حالات وڃن ٿا بگڙندا. ماڻهن ۾ ته وڃي ٿي لالچ ۽ لوڀ وڌندي. ائين ٿا گڏ ڪن مال ڄڻ قيامت جا تڏا ويڙهيندا. امان، اسان ٽنهين مان ڪنهن سان ٿي ڳالهائين؟ هن دنيا ۾ ته ڄڻ پڪو پهه ڪيو اٿن رهڻ جو. وڌائي اسان سان ناهي. ڪاڪيء جي لاء ڪنهن تي ڏمري پئي آ. پنهنجو پاڻ سان ويٺي ٿي ڳالهايان، ڀلا ٻين جا عيب مان ڇو اگهاڙيندس؟ جڏهن ته مالڪ عيب ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ مان ڪير ٿيندي آهيان، خالي ڍڪڻي، ماڻهو اچي مرڻ جي بک تي بيٺا آهن. مرڻ ڪنڌي اچي پهتا آهن، پوء به لالچ لوڀ ڇڏين ڪونه ٿا. چون ٿا هي به منهنجو، هي به منهنجو، هي به منهنجو، ڄڻ مار پين قبر ۾ کڻي ويندا. مون کي ته اها سمجهه ۾ ڪونه ٿي اچي ته اها انسان لالچ ڇڏي ڇو نه ٿو؟ امان، پوء لالچ کي کڻي لت هڻن. ايترو سولو ڪم ناهي امان. ماڻهو ساهه ته ڏئي ٿو سگهي پر لالچ کي لت نه ٿو هڻي سگهي. جيڪڏهن ايڏي لالچ سولي هجي ها نه ڇڏڻ ته ماڻهو ايترا خوار خراب ٿين ئي ڪونه. ٽڪي ٽڪي کان ماڻهو اصلي ڇتا ٿي پيا آهن. لالچ ته ڇڏن ئي ڪونه ٿا. هڪ ٻئي کي مارڻ کان تيار ويٺا آهن. توبه توبه. ان لالچ ته سڄي ملڪ جو منهن ڪارو ڪري ڇڏيو آ مان. ڦڦي، تون لالچ کڻ کڏ ۾، باقي ٻيا ڄاڻن، ٻين جا ڪم ڄاڻن. ڪاڪي، ڀلا پاٽوڙن جو مسئلو ٿيو آهي ڇا؟ بس مان ڇا ڪيان؟ ان موئي ٺڪر جي کان به ماڻهو ڇتا ٿي ٿا پون. مان ته کڻي لالچ ڇڏيان، پر ٻين کي ڏسي ڪري وري به منهنجو روح هرکي ٿو ته فلاڻي ڪيترا ٺڪر هٿ ڪئي ويٺي آ، فلاڻي ڪيترا ٺڪر هٿ ڪئي ويٺي آ. ڄڻ قبر ڏي کڻي وينداسين. انهيء ڪري ته اهو ضد وڃي ٿو وڌندو. لالچ گهٽ ٿئي ئي ڪانه ٿي. جڏهن مان ٻين جا عيب اگهاڙيندس نه ته دنگ رهجي ويندو. جڏهن مالڪ عيب ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.